mec c'est rien. Non? Pourquoi pas? Je sais pas parce que ما خصنا يبان. Non. Pourquoi pas? Je regarde les autres. Non. Non. Il n'a pas les mêmes valeurs que moi et la même éducation que moi pour que je puisse sentir qu'on puisse avoir des points en commun. Non. Pourquoi? Je sais pas, c'est trop lourd. C'est trop. Il a trop un happy bag et tout ça. Ouais, tout ce qui s'est passé avec lui et tout, c'est admirable qu'il ait survécu ça. Ben, je sais pas si je pourrais genre, porter ce poids avec lui. Non. Là. Pourquoi? Là. Peut-être. Différentes cultures. Non, je crois pas avec meet someone qui est sérieux. Non. Pourquoi? C'est pas mon style, peut-être. C'est pas mon style. C'est une autre culture. Je préfère que non. Non, franchement. Pourquoi? Parce que je sens que la civilisation dans laquelle il vit, elle est différente que la mienne. Et je me sens très bizarre. Non, en principe, les filles libanaises, je pense pas qu'elles acceptent de sortir avec les syriennes parce que non, ils ne parlent pas la langue, ils n'ont pas les moyens. بالنسبة للفيديو العنصري اللي طلع الكمال اللي بتظهري مع سوري كثير لأنه مستنين منك مستني الشاب السوري أو كوحدة مثلك أنت ليظهر معك ولا مع غيرك يعني كثير الشاب السوري مستقر على وحدة مثلك ومثل غيرك يعني أنت شو هالسؤال العنصري تبعك اللي السؤال بحد ذاته عنصري يعني ما بشرفنا أساسا نظهر معك ولا مع غيرك أنت عرفتي فهذا السؤال تبعك العنصري يا ريت المهم انا هلا عملت استفتاء سالت اثنين حيوانات فسالتهم سالت اول شيء بس تظهري مع سوري بعدين تعالوا انا وانتم نسال هالقطه الحلوه تظهري مع سوري؟ تظهري مع سوري؟ هلا كمان عندي حاب اسال الاستاذ عنتر يا عنتر تظهر مع لبنانيه؟ يا عنتر تظهر مع لبنانيه؟ تظهر تظهر مع يا عنتر؟ اوكي طلع بيض وبتمنى ان شاء الله ما حدا يزعل مني من الشباب الاكبر اللي كان من اللبنانيين طبعا ما حدا يزعل مني هذا السؤال بس هذا الرد بس للعنصريين طبعا بس للعنصري مثل اللي صور هذا الفيديو وللناس اللي قعدت تتفلسف وتحكي ثقافتنا وغير ثقافتنا والقصص والخبريات اي ثقافات منهم اي ثقافه عم تحكوا عنها انتم فيها ما عم بفهم يعني فهلا بنشوف فبتمنى منكم ما حدا يزعل مني وخلونا نكون كلياتنا ايد وحده واخوه ورفقات وما شرط تظهري معي ولا اظهر معك ولا نظهر مع بعض. المهم يعني كان فيكم بكل صراحه كان فيك تردي انه عادي يعني وين المشكله؟ ما هي بتيجي للحق والصراحه تظهروا كلياتكم مع سوريا لانه الشاب السوري مع احترام الشاب اللبناني، الشاب السوري شاب قبضاي وزقر بيعرف كيف يمشي اموره واذا ظهر مع حدا من اي صبي يعني يكون معه رجال. انتوا فهمتوا علي كمان هيك؟ ان شاء الله ما تزعلوا مني بس المهم هذا السؤال العنصري مردود عليك وعلى شكرا.